إلهكم لواحد رب السماوات والأرض وما بينهما ورب المشارق إنا زينا السماء الدنيا بزينة الكواكب وحفظا من كل شيطان مارد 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 لا يسمعون إلى الملأ الأعلى ويقذفون من كل جانب دحورا ولهم عذاب دحورا ولهم عذاب واصب دحورا ولهم عذاب واصب إلا من خطف الخطفة فأتبعه شهاب ثاقب क्यों तंग कर रहे हो भाई इसको? क्या नाम है तुम्हारा? क्या नाम है? नासिर। हैं? नासिर। कब से इसके साथ? 5 साल। हैं? 5 साल। 5 साल से? क्यों तंग कर रहे हो? मैंने अपने घर को दुख किया। अच्छा। अच्छा। वो मैंने। अच्छा यानी उसके बाद से तुम इसके साथ हो? ला इलाहा इल्लल्लाह। अल्लाह का खौफ नहीं तुम्हें? हैं? हैं? मैं तेरा करता हूँ इलाज इंशाल्लाह। इसका जिस्म छोड़ना है या रहना है इसके साथ? हैं? बस इसका जिस्म छोड़ना है या नहीं? बोल, इसका जिस्म छोड़ना है या नहीं? इसका जिस्म छोड़ना है इसके साथ रहना है? बस इतना बता मुझे। बोल जल्दी, बोल छोड़ना है? ये बंदा बहुत नेक है, अच्छे काम करता है, लोगों के साथ भला करता है। तो ये सिला दे रहे हो इसको? तेरे बाल की आ रहे हैं मैं तेरे बाल में आना हूँ। जल्दी बता, नहीं तो मैं उतनी देर में इससे फ्री हो जाता हूँ। बोले क्यों तंग कर रहा है इसको? लगा दो। क्यों तंग कर रहे हैं? क्यों तंग कर रहे हैं? فأتبعه شهاب ثاقب أعوذ بالله من الشيطان الرجيم जिस्म छोड़ दे इसका जल्दी करो शाबाश जिस्म छोड़ दो जल्दी करो शाबाश बिस्मिल्लाह والله مخرج ما كنتم تكتمون जिस्म छोड़ दो जल्दी करो शाबाश والله مخرج ما كنتم تكتمون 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 والله مخرج ما كنتم تكتمون
والله مخرج ما كنتم تكتمون والله مخرج ما كنتم تكتمون والله مخرج ما كنتم تكتمون والله مخرج ما كنتم تكتمون والله مخرج ما كنتم تكتمون والله مخرج ما كنتم تكتمون والله مخرج ما كنتم تكتمون والله مخرج ما كنتم تكتمون والله مخرج ما كنتم تكتمون والله مخرج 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 ما كنتم تكتمون والله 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 مخرج ما كنتم تكتمون لا حول ولا قوة إلا بالله لا حول ولا قوة إلا بالله لا حول ولا قوة إلا بالله العلي العظيم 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 أم يحسدون الناس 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 على ما آتاهم الله من فضله أم يحسدون الناس على ما آتاهم الله من فضله أم يحسدون الناس على ما آتاهم الله من فضله أم يحسدون الناس على ما آتاهم الله من فضله أم يحسدون الناس على ما آتاهم الله من فضله أم يحسدون الناس أم يحسدون الناس على ما آتاهم الله من فضله بسم الله الرحمن الرحيم الآن بحضرك يا خواتي مرة رات में दे بحضرك दाएं हाथ में देखो बरक दाएं हाथ में देखो बरक بسم الله بسم الله بسم الله أعوذ بعزة الله وقدرته من شر ما أجد وأحاذر أعوذ بعزة الله بعزة الله بعزة الله بعزة الله وقدرته من شر ما أجد وأحاذر أعوذ بعزة الله وقدرته من شر ما أجد وأحاذر أعوذ بعزة الله وقدرته من شر ما أحاذر أعوذ بعزة الله وقدرته من شر ما أجد وأحاذر أعوذ بعزة الله وقدرته من شر ما أجد وأحاذر أعوذ بعزة الله وقدرته من شر ما أجد وأحاذر أعوذ بعزة الله وقدرته من شر ما أجد وأحاذر أعوذ بعزة الله وقدرته من شر ما أجد وأحاذر والله مخرج ما كنتم تكتمون والله مخرج ما كنتم تكتمون يخرج من بطونها اللهم أخرج السحر من الرحم اللهم أخرج السحر من الجسد اللهم أخرج السحر من الجسد اللهم أخرج العين أخرج السحر أخرج الحسد أخرج الحسد والعين والسحر يا أرحم الراحمين اللهم أخرج الحسد والعين والسحر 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 والحسد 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 من الجان والحسد من الجان والحسد من العين والحسد من العين والحسد من العين والحسد من العين والسحر والحسد من العين والسحر والحسد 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 يا أرحم الراحمين دعاء لي هذا الحسد بسم الله الرحمن الرحيم الحمد لله دعاء لي هذا بسم الله الرحمن الرحيم الحمد لله كثيرا طيبا مباركا فيه هذا برس اللهم لك الحمد كله دقه وجله اللهم لك الحمد يا من توحدت بالملكوت والجبروت ملكت فقهرت خلقت فأمرت لا تغيب ولا تفوت سبحانك أنت الواحد العظيم في جلاله وقدسه أنت الكبير المتعال العالم بكل حال يا رب العالمين اللهم اشف مرضانا ومرضى المسلمين اللهم اقض حاجاتنا وحاجات المسلمين اللهم اشف عبدك وأمتك يا أرحم الراحمين اللهم اشف كل مريض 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 يا أرحم الراحمين اللهم إنا نعوذ بك من كل وباء ومن كل بلاء يا أرحم الراحمين اللهم إنا نعوذ بك من كل وباء ومن كل بلاء يا أرحم الراحمين اللهم صل وسلم وبارك على عبدك ونبيك محمد صلى الله عليه وسلم تسليما كثيرا وآخر دعوانا أن الحمد لله رب العالمين ظهور إن شاء الله ولا إن شاء الله ولا إن شاء الله بإذن الله بإذن الله تعالى